آنلائن ٽي وي ۾ ڀليڪار، آئون آهيان مومل پنهور، شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. تعلقي صوبودري جي يو سي گڏيجي ۾ طارق حسين سهتو جي والد محمد بچل سهتو ۽ پي پي اڳواڻ گدا حسين سهتو جي والد محمد هاشم سهتو جي خيرات جي ماني ٿي گذري. جنهن ۾ پي پي تعلقه صدر صوبوديرو ايڊووڪيٽ اعجاز احمد کوڙو، تعلقه صدر ٺري ميرواهه Ghulam Abbas Gabbar, P P deputy information secretary تعلقه صوبوديرو احسان علي سهتو، چيف سردار انجنيئر ممتاز علي سهتو جو برادر رياض حسين سهتو، الهورايو خان، P V I O C T Sobhodero صدر زوار محبوب علي سهتو، سردار نعيم احمد کرل، سردار آصف علي سرڪي، مير مجيب خان جکراڻي، سرمد سيال، غلام سرور ميمڻ، ڊاڪٽر الطاف ميمڻ، آغا خان ڪورائي، اياز ڪورائي ۽ ٻين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان موقعي تي مرحوم جي ايصال ثواب لاء خصوصي دعا پڻ گهري وئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.